ہندوانہ تیار۔ اے دوانا چکو نا جی۔ تیار۔ اے بالکل تیار ہے۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ سندھڑی۔ سندھڑی، کیا بات ہے۔ بڑے بہترین، سوہنا پھل لگا ماشاءاللہ امب نال۔ بہترین ماشاءاللہ جی، زبردست ہے۔ تکو نا، اے کدو لگے ہیں بیلاں نال۔ اور دوسری بھی اوپر کرو، دوئے۔ چل تساں اچھو جناب اتھے تے باغ چوں تازہ سبزی، تازہ فروٹ گھنی تے جاؤ۔ تازہ بھنڈی جی، باغ نی۔ تے اے کیا وجہ، بیج واسطے رکھسو؟ بیج واسطے۔ ٹھیک۔ خربوزے تیار ہوئی جاسن۔ جی جی۔ ہاں، بالکل۔ اے تکو نا ماشاءاللہ جی کہ اتھے دو ترے لائناں کوئی جانیاں پیاں بیلاں، جنہاں اے ساریاں نال اے دوانا لگے آ۔ امب بے شمار انہاں نے اتھے باغ وچ موجود ہے، لگایا جی۔ نے پھل، جاپانی پھل جیہڑا باغ وچ بہت زیادہ لگا، لیکن اے دسنے کہ 9ویں مہینے چ اے سائز جو کافی بڑے ہن۔ اے دیسی پیاز ماشاءاللہ جی انہاں کول اتھے باغ وچ اے تساں کی نظر اچھنا پیا۔ تساں کی اساں دسی چکے ہاں کہ تھوم وی انہاں کول موجود ہے۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا دیس پردیس وچ بسنے آلے سارے تساں ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو جی۔ اج میں موجود ہاں اپنے چھترو چوہدری تاج صاحب نے باغ وچ۔ اج جناب تساں دساں کہ ماشاءاللہ اس ٹائم کیڑی کیڑی تازہ سبزی ماشاءاللہ اتھے باغ وچ تیار ہے اور کیڑا کیڑا فروٹ ماشاءاللہ باغ وچ تیار ہے۔ اے جناب ساڑے کول موجود ہوسن انکل چوہدری تاج صاحب، انہاں کول پچھساں کہ اس ٹائم کیڑی سبزی اور کیڑا فروٹ تیار ہے، تے پھر جناب تساں کی اساں پورے اس باغ نا وزٹ بھی کراساں اور امید کرساں انشاءاللہ اج نی ساڑی ویڈیو تساں کی پسند ایسی۔ جی جناب، تو ساڑے کول موجود ہے چوہدری تاج صاحب، تے انہاں کولوں پچھنے آں کہ اس ٹائم باغ وچ کیڑی سبزی تیار ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ماموں، ٹھیک ہو؟ اللہ نے شکر۔ اور صحت بھی ہے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ نے شکر۔ اچھا، اے دسو نا کہ اس ٹائم باغ وچ کیڑی سبزی اور فروٹ تیار ہے؟ سبزی چوں کدو ہے۔ جی۔ لوکی ہے، بینگن ہے۔ جی۔ مرچ ہے، کریلا ہے۔ اچھا، اچھا۔ تے اے مرچ جیڑی ہے، اے اچاری ہے؟ آپ دیسی مرچ اچاری ہے۔ اچاری مرچ ہے، اچھا۔ تے امب تیار ہوئے کوئی نہیں؟ امب لگے ہوئے سن، پر جی، جی۔ جاسو تکسو تو پھر پتہ لگسی۔ صحیح، تے کدوں جیاں تیار ہوئی جاسن بالکل؟ اور 5، 7، 8 دن چ ہوئی جانے۔ اچھا، ہوئی جانے چاہیے۔ صحیح۔ ماشاءاللہ، اے بہترین ہے نا، اس لے باغ چوں تازہ سبزی ملنا بڑی اچھی بات ہے۔ بالکل۔ ماشاءاللہ جناب، اساں شروعات کرنے آں اپنی ویڈیو نی اس جگہ توں۔ اے تساں کی اے پیاز ماشاءاللہ اے وافر مقدار چ اتھے نظر اچھنا ہوسی ہے۔ ٹماٹر 7، 8 من باغ لائے۔ چ۔ جی، جی۔ ٹماٹر جیڑے نو، جی۔ 7، 8 من لائے میں، لائے وی تھوڑے جے سے۔ صحیح، تے حالے ہے یا ختم ہوئی گئے ہن؟ ہیں تھوڑے تھوڑے۔ اچھا، تھوڑے۔ اپنے کھانے واسطے استعمال ہونے سے۔ اچھا، اچھا، صحیح۔ آؤ بھائی، بالکل اساں اس وقت تکے سے ٹماٹر کافی لگے سے۔ جی۔ ماشاءاللہ جی، تساں نال اساں ذکر کرنے ساں پے پیاز نے حوالے نال، تے پیاز ماشاءاللہ انہاں کول اے موجود ہے، دیسی ہے نا؟ دیسی ہے۔ دیسی پیاز ماشاءاللہ جی انہاں کول اتھے باغ وچ اے تساں کی نظر اچھنا پیا۔ تے اے تساں جناب اگر تساں پیاز چاہی نا تے تساں لازمی اتھے اچھو۔ اکثر تساں تکیا ہوسی پیاز اج کل جیڑا بازار وچ اچھنا، او جیڑا ہے نا او گلنا وی گھٹ ہے۔ لیکن اے کہ دیسی پیاز ماشاءاللہ جی باغ نا تساں کی انہاں کول اتھوں ملسی ہے، اے کافی زیادہ ہے، تے تساں لازمی جناب اتھے وزٹ کرو۔ اس نے نال باقی ہے ماشاءاللہ لوکی اور کدو، اے جیڑے انہاں ماشاءاللہ انہاں بیلاں نال لائے ہن، اے تساں کی دسنے آں۔ اے تکی کنو نا اے لوکیاں اور کدو ماشاءاللہ۔ تے اے تساں کی اساں بیلاں وی دسنے آں جس جگہ لگے، او وی باقی جیڑے لائی چکے، اے تساں کی دسنے آں پے۔ باغ وچ اس ٹائم ماشاءاللہ جی تازہ سبزی، کافی ساری سبزی اگے جناب انکل تاج صاحب ذکر کری چکے۔ تے سبزیاں اے ماشاءاللہ اتھا انہاں کول تیار ہی ہن باغ وچ، تازہ سبزیاں تساں اتھا آئی سکنے ہو تے تساں کی ملسن باغ وچوں۔ ماشاءاللہ اے پیاز ہے۔ باقی جناب اتھا انہاں کول تھوم وی آیا، او وی تساں کی دسنے آں۔ او جناب تساں کی لاسٹ پر تھوم دساں، اس تو پہلے جناب باغ وچ جنہاں سبزیاں نا ذکر کیتا نے، او سبزیاں تساں کی دسنے آں، اور باقی باغ نے حوالے نال جیڑی اوور آل صورت حال ہے، او وی تساں کی جناب دسنے آں۔ ماشاءاللہ جناب اساں موجود ہاں چوہدری تاج صاحب، انہاں نے اتھے باغ وچ چھترو۔ تے سب تو پہلے اساں کی باغ وچ اے مکئی نی فصل نظر اچھنی ہے پئی۔ ماشاءاللہ جی، اے تاں کھماں لگیاں وا انہاں نال۔ اساں قریب تو تساں کی ویو کرانے آں۔ اے چیک کرو نا۔ اے اک جناب ٹانڈے نال دو دو کھماں لگیاں وا۔ تے اے جناب، اے جڑا ایریا ہے نا، اس ایریے وچ اے مکئی نی فصل ہے، اور مکئی جناب انہاں نال چھلیاں کھماں لگنیاں شروع ہوئی پیاں۔ اے تکو جی، خوبصورت ماشاءاللہ۔ اے ٹائم تو پہلے جی، ویسے تے اتھے ہن راہی ہوسی مکئی نی، کیونکہ انہاں راہی جلدی کیتی سی، تے اس وجہ تو اے جڑی مکئی ہے، اے تقریباً اتھے ہے۔ ہن انہاں نال کھماں لگنیاں شروع ہوئی پیاں ٹانڈیاں نال۔ سب تو پہلے جناب اتھے باغ وچ اساں تساں کی اے مکئی نی فصل جڑی ہے اے دسی۔ تے مکئی نی فصل نال اے جناب چھلیاں کھماں بالکل لگیاں وا، اور اچھنے آلے دناں چ اے بھی اتھے تیار ہوئی جاسن۔ اس تو بعد اے جناب، اے جڑا تساں کی اے ایریا نظر اچھنا، اس نے چ بھنڈی لگی ہے۔ اے تساں کی لگیاں نظر اچھنیاں ہوسن۔ اے بھنڈیاں ہی ہن۔ تازہ بھنڈی جی باغ نی۔ کچھ انہاں جناب لائیاں وا، جس طرح او دکھ لگے ہن جناب، اے لانے پے، تے او بھی تساں کی دساں۔ تے اے جڑا ایریا تساں کی سارا نظر اچھنا نا، اے سارے ایریے وچ اے بھنڈی لگی ہوئی ہے۔ اج نی اے معلوماتی ویڈیو چوہدری تاج صاحب نے باغ وچوں تساں نال اساں شیئر کرنے آں پے۔ باقی آدھا جناب بھائی ہور ساڑے نال موجود ہے، اے اساں کی وزٹ کراسن باغ نا سارا۔ پہلے تساں جناب او چھلیاں وغیرہ دسی چکے ہاں، اس تو بعد مزید اگے اگے اساں اے دسن کہ کیڑی کیڑی چیز اتھے لگی ہے اس ٹائم باغ وچ۔ اے بیل کیس نی ہے جی؟ ہاں ہاں۔ ہاں جی، اے بیل جناب دسنے پٹھا ہے، اے پٹھے نی بیل ہے۔ ماشاءاللہ جی۔ جی جی۔ اے جناب تساں کی جڑے پودے نظر اچھنے نا، اے آڑو نے، جس ٹائم آڑو تیار سی، اس ٹائم تساں کی ویو کرایا سی، کیونکہ ہن آڑو نا اس ٹائم سیزن تے آیا، لیکن آڑو باغ وچ تقریباً ادھر ختم ہوئی گیا۔ مزید جناب بھائی ہور ساڑے نال موجود ہے۔ اچھا، اے کیڑا آیا جی؟ شوگر فری۔ اچھا جی، شوگر فری مالٹے۔ اے چیک کرو نا۔ اے سائز جو کافی بڑے ہیں۔ اچھا جی۔ اچھا، اے خربوزہ ہے۔ خربوزہ لگا بھی ہے، کوئی نہیں؟ اچھا اچھا، اصل ہن پھل پے نا۔ جی، اے تکو نا، کوئی نکے نکے لگے ہیں جی۔ اے دا ہی خربوزہ تساں کی نظر اچھنا ہوسی۔ اے ہن لگنا شروع ہویا جی۔ جی ہاں، لیٹ ہے نا۔ جی جی۔ جی جی، بالکل، اے تکو جی۔ ہن لگنا شروع ہویا۔ اے سامنے لگا ہویا۔ جی ہاں۔ اے اگے دو ترے ہے نا، اے ہالے سائز وچ نکے، کیونکہ اے ہن جناب جی لگنے شروع ہوئے ہیں۔ اچھا، دوواں چواں دناں چ تیار ہوئی جاسن۔ ٹھیک ہے، دسنے جی، دو چار دن وچ خربوزے تیار ہوئی جاسن۔ جی جی، ہاں بالکل ٹھیک۔ جی۔ صحیح۔ او اگے او بھی خربوزہ آ۔ او؟ اچھا، اگے او توری۔ اچھا، اے توریاں نی بیل ہے جی۔ اے تک توری لگی ہے نیچے۔ آئے کڈو نا اس توری کی۔ ہاں جی۔ پک گئی ہے۔ پکی گئی نا؟ یہ پکی گئی۔ جی جی، یہ پکی گئی ہے۔ صحیح۔ نظر کوئی نہیں پئی تے پک گئی۔ جی۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ ہاں جی۔ بہترین ماشاءاللہ جی، زبردست ہے۔ تکو نا، اے کدو لگے ہیں بیلاں نال۔ جی۔ جی، یہ وہی ہے نا؟ ٹھیک، ٹھیک، یہ سارا یہی ہے، یہ کدو ہے سارا۔ جی۔ اچھا، وہ لمبا ہے۔ ٹھیک ہے، ہن جلے ہاں جی، یہ تے گول جیہڑا سی کدو، اس تو بعد تساں کی لمبا کدو جیہڑا وہ دسنے آں، جس کی ہل آخنے آں، ہل ہی آخنے آں نا، دوسرا جیہڑا لمبا ہونا ہل۔ جی جی۔ جی۔ لمبے دے۔ ٹھیک۔ اس تو بعد جناب، یہ اگے لمبا کدو۔ یہ ہن تساں کی دسنے آں جی۔ یہ جیہڑے بیلاں نال۔ او، کیا بات ہے جی۔ ماشاءاللہ۔ تے انہاں لانے کدوں لاسو؟ بس ہنے لاساں۔ اچھا، اچھا، یہ بالکل تیار ہے ہن۔ تیار۔ او، دوسری بھی اوپر کرو، دوئے۔ ایک منٹ، میں آتا تک۔ بہترین، ماشاءاللہ۔ یہ لاہن والا ہے۔ جی، یہ دسنے جی بالکل ہن تیار ہے، لاساں انہاں کی، تے کیونکہ نہ لاساں تے پھر پکی جاسن۔ ٹھیک۔ بہترین ہے جناب، بہت زبردست ماشاءاللہ جناب۔ یہ جیہڑیاں دو بیلاں، ایک اس طرف نیاں، ایک اس طرف، ادھر گول کدو ہے، اس طرف جیہڑا لمبا ایک کدو جس کی اساں ہل آخنے آں۔ اے جناب، اے اس طرف اے چیزاں لگیاں۔ اس تو بعد باقی جناب بینگن وی لگے ہن اور باقی جیہڑیاں بیلاں ہن اور دیگر جیہڑا اتھا سبزی فروٹ آیا، او وی تساں کی دسنے آں جی۔ اچھا جی، اے اوپر کرو اس کی۔ او، کیا بات ہے۔ اے کیا وجہ، بیج واسطے رکھسو؟ ٹھیک۔ اے آنے کہ اس نا اساں بیج بناساں۔ ہن اس تو بعد مزید جناب باقی چیزاں ہن تساں دسنے آں۔ یہ کیہڑے بیل ہے؟ کریلا آ؟ ٹھیک ہے، تک جناب، یہ کریلے نی بیل ہے۔ جی، ٹھیک ہے۔ اچھا، مزید اگے دسنے کریلا لگے جی۔ ٹھیک۔ جی۔ اے جناب، تساں تکنے ہو پیا، انہاں اے بوٹ لائے ہوئے، بڑے انہاں نا بڑا فائدہ آ کہ اس ٹائم ڈنگ ڈارنا وی ہونا آ کہ او وی لڑی سکنا، اس نی وجہ تو اے سیفٹی ہے۔ تے اے ضروری ہے جی باغ وچ۔ ہاں جی۔ ہاں جی، اے دیکھ جناب، اے کریلے وی صحیح نظر اچھنے پے۔ ٹھیک، اے تکو نا ماشاءاللہ جی۔ صحیح۔ تازہ کریلے باغ نے۔ او واہ جی واہ، کیا بات ہے جی۔ اے دوانا تکو نا جی۔ اے بالکل تیار ہے۔ تقریباً 8 کلو، 9 کلو۔ 8-9 کلو دوانا بالکل جناب تیار ہے، ماشاءاللہ۔ ایک بار اس کی ذرا اوپر کرو نا، ادھر میرے ول تکو، ادھر میرے، ادھر تک ہے، ماشاءاللہ۔ زبردست ہے جی، بہت اعلیٰ۔ اے ایک یا اور بھی لگے ہیں؟ اچھا، او چلو دسن۔ او آنے دسنے ہیں جی تساں کی او بھی۔ اے مزید اگے جیڑی اے بیل ہے؟ پیٹھا۔ اے او پیٹھا آ۔ ٹھیک۔ ٹھیک۔ اے اگے پیٹھا ہے، ظاہر ہے ہن اگے پیٹھا لگسی ہے۔ ہاں، اے تکو جی، اے پیٹھا ہن لگنا شروع ہوئی پیا۔ جی، جی۔ ہاں، بالکل، ہن لگنا شروع ہویا نا۔ ٹھیک۔ پیٹھا وی ہن آہستہ آہستہ لگنا شروع ہوئی پیا۔ اے تکو جی ہور دوانے وی۔ اے بیلاں لگیاں چھپے ہوئے۔ اے جاپانی پھل ہے۔ اے جاپانی پھل۔ اے کدوں تیار ہوسی؟ اے تقریباً نویں مہینے۔ اچھا، نویں مہینے چ۔ اچھا، اس کی ہالے کافی ٹائم ہے جی، لگے ہے یا کافی زیادہ لگے نے پھل۔ جاپانی پھل جیڑا باغ وچ بہت زیادہ لگا، لیکن اے دسنے کہ نویں مہینے چ جائی تے تیار ہوسی ہے۔ اے جیڑے جتنے تساں اے نظر اچھنے نا لائن وچ پودے، اے سارے جناب جاپانی پھل اور کافی زیادہ پھل لگا ہوا پیا ہے۔ تے باقی ماشاءاللہ جی تساں کی اے دوانے دسنے آں پے، دوانے تکو نا بیلاں نال تیار جناب۔ اور سائز وچ بھی بڑے ہیں اور مزید ہالے ودھنے پے۔ جی جی۔ اچھا، اس لائن چ کافی سارے ہیں جی اے دوانے، کیونکہ بیل لگی ہے۔ اچھا اچھا۔ اے تکو نا جی، بہت سارے لگے ہیں جی۔ اے دسنے کہ اتھے دو ترے لائناں کوئی جانیاں پیاں بیلاں، جنہاں اے ساریاں نال اے دوانا لگے آ تربوزہ۔ تساں کی شاید ویڈیو نظر اچھنے ہوسن۔ اے ساری جگہ جی ماشاءاللہ، ادھر بھی دیکھو جی، اے تکو نا کتنا بڑا ہے دوانا۔ جاپانی پھل۔ اج نی خوبصورت ویڈیو جناب تساں نال شیئر کرنے آں پے، خوبصورت اور معلوماتی ویڈیو۔ بعض اوقات ہونا کچھ چیزاں نظر تو بڑیاں اساں کی قریب میسر ہونیاں، لیکن بندہ واقف نہیں ہے ہونا۔ جس طرح تساں کی اے دوانے نظر اچھنے پے، کتنے خوبصورت پیارے دوانے لگے، لیکن کیا کہ معلومات نہیں ہے اساں کی۔ یہ تو چھیڑ چھاڑ نہ کرائے، پٹی جی۔ جی جی، ٹھیک ہے۔ ہاں، یہ سارا دوانا ہے۔ جی ہاں، جی ہاں۔ اس دفعہ بڑا بہترین سائز لگایا۔ پہلی دفعہ تو بھی جنوں زیادہ بہتر لگا دوانا۔ یہ جاپانی پھل پہلے دسیا جی، یہ سارے پودے جاپانی پھل نے جی۔ جی ہاں، جی ہاں، یہ سائز صحیح ہے نا۔ یہ اصل میں بڑے ہونے جانے نا، سائز بدھنا شروع ہوئی پیا۔ یہ نویں مہینے تیار ہوسن صحیح۔ دانا دانا 8.5 وی جاوے۔ ٹھیک۔ نویں ٹھیک ہے۔ صحیح۔ ادھر تو مال زیادہ ہے، سائز چھوٹا۔ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، تکو کتنا بڑا سائز ہے یہ دوانے نا۔ یہ بھی بڑا سائز ہے۔ جی جی، ہاں بالکل، اس تو بعد ایک ہے جی، بڑے سائز نے دوانے ہیں۔ دوانا اس دفعہ بے شمار لگایا جی باغ اچ۔ تازہ دوانا تساں کی اتھوں ملسی ہے جی، بالکل تیار نے اس ٹائم۔ بینگن سبزی، بینگن ہن پھل پینے شروع ہوئے یا لگے آ؟ اچھا اچھا، لائے ہیں جی۔ ٹھیک۔ آنے اتاری چکے ہیں جی بینگن۔ تے بالکل تساں تکنے کافی زیادہ انہاں پھل پے ہیں۔ یہ کہ بینگن بھی کافی زیادہ تساں کی ملی جاسی اتھوں باغ وچوں، کیونکہ ہن دسنے کہ اساں اتاری چکے ہاں۔ کل اچھا، اچھا۔ اے تکو نا، اے لگے آ نا۔ اے سارا بینگن ہے؟ ٹھیک۔ جی، جی، ہاں، گوبھی بالکل وچ وچ۔ صحیح۔ جی۔ باقی اس تو بعد تساں کی نایاب چیز دساں جی، امب باغ نے۔ تے امب ماشاءاللہ جی بڑے خوبصورت، بڑے پیارے امب لگے ہیں جی اے باغ وچ۔ اے جناب کیڑا امب ہے؟ لنگڑا۔ لنگڑا۔ اچھا، اچھا۔ تے کدوں تک صحیح تیار ہوئی جاسن؟ بس ہفتہ کڈسی۔ ہفتہ اور؟ ہاں، ایک ہفتہ۔ او، کیا بات ہے، ایک ہفتے تو بعد جی تازہ امب وی تساں کی ملسن جی باغ وچوں۔ اے تکو نا کتنا زیادہ خوبصورت ماشاءاللہ۔ جی جی، بڑا اچھا سائز ہے۔ اس تو بعد اے کیڑا دسیا نے؟ اے سندھڑی۔ سندھڑی۔ ہاں۔ سامنے۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ سندھڑی۔ سندھڑی، کیا بات ہے۔ بڑے بہترین، سوہنا پھل لگا ماشاءاللہ امب نال۔ اے جناب سندھڑی امب دسنے ہیں جی۔ کیا بات ہے، بہترین۔ اور سائز بھی انہاں نا بڑا بہترین ہے۔ ماشاءاللہ۔ نال ہی جناب تساں کی ہن دسنے آں جی مرچ۔ او کیا بات، ماشاءاللہ جی، اچار واسطے بڑی خوبصورت پیاری مرچ۔ چنگا سائز۔ جی جی۔ یہ ساری اچار والی ہے۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، کیونکہ اے دیہاڑے جناب اچار والے اس ٹائم ویسے امباں نا اچار بھی بہیا جانا، تے مرچ اچار واسطے تساں چاہیے نہیں، تساں اتھے آئی سکنے ہو باغ اچ، تساں اساں ویو کرایا، بڑی خوبصورت پیاری مرچ جناب بالخصوص اچار واسطے جی باغ اچ موجود۔ دیسی مرچ اور ہے بھی کافی زیادہ لگی ہے جی۔ ہن جناب اس ایریے چ جیڑی چیز اساں دسنے آں پے، ایک تاں اساں مرچ دسنے آں پے، اور نال ہی ماشاءاللہ تساں کی امب نا ویو بھی کرانے آں پے، امب بھی دسنے آں پے جی۔ بڑے خوبصورت، بڑے پیارے امب جناب اتھے موجود ہے۔ تے اس تے اچھا، اے بھائی جان، اے کیڑی نسل ہے، پہلے اے دسو جی۔ کیا ناں دسیا نے؟ عظیم والا امب۔ عظیم والا۔ اچھا جی، عظیم والا امب۔ کیونکہ امب نیاں کافی زیادہ نسلاں ہیں جی۔ یہ کوئی اچار واسطے خاص نہیں ہے؟ نہیں، اچار دا نہیں ہے، قلمی ہے۔ اچھا، قلمی، ٹھیک۔ اچار دا کوئی نہیں، اچار واسطے دیسی۔ اچھا، اچار واسطے دیسی ہونا۔ ٹھیک، دسیں جی اچار واسطے نہیں ہے یہ۔ یہ کوئی نہیں، کھاون دے قابل۔ ٹھیک ہے، کھانے والا۔ صحیح۔ اس تو بعد جی ہن تساں کی بڑی پیاری چیز دسنی آ جی، اس امب نال تکو جی کتنا زیادہ امب لگے آ۔ جی جی۔ ترے قسم امب ہے، عظیم والا، لنگڑا۔ ٹھیک۔ اے سندھڑی؟ سندھڑی۔ ٹھیک۔ اے ماشاءاللہ تکو نا جی۔ امب بے شمار انہاں نے اتھے باغ وچ موجود ہے، لگایا جی۔ جڑا دسنے اور انشاءاللہ ایک ہفتے تک کھانے واسطے اے تیار ملسی ہے باغ وچ۔ باقی مرچ نیاں دو ترے قسماں ہن جی۔ اے تکو مرچ پہلے جڑی اساں تکی ہے، او ہور سی۔ اے جڑی مرچ ہے، اے ہور طرح نی ہے جی۔ جی جی، اے سکاون والی ہے۔ او جڑی اساں پہلے تکی، او اچار والی سی۔ ٹھیک۔ دو قسم آ جی۔ ٹھیک، ایک اچار والی ہے۔ صحیح۔ یہ لیلی آنٹی ہے جی۔ جی۔ اے ماشاءاللہ جی، امب نا اے ویو کرو۔ تے بڑی خوبصورت پیاری ویڈیو اور معلوماتی ویڈیو اج نی تساں نال اساں شیئر کرنے آں پے جی۔ لاسٹ پر جناب تساں کی اساں ٹماٹر دسنے آں، اس ٹائم تساں کی اساں ٹماٹر نا ویو کرایا سی۔ تے دسنے کہ 3 مہینے تے لگاتار بڑا اچھا ٹماٹر ملنا رہیا۔ تے اس ٹائم جڑا بس کوئی تھوڑا ہی ٹماٹر اپنے گھر نے استعمال واسطے ہی رہی گیا جی۔ لیکن ماشاءاللہ بڑا ٹماٹر ہویا۔ لگا ہویا ہے تھوڑا۔ جی جی، لگیا ہے نا۔ لگا ہویا ہے، وہ کوئی نہیں صاحب زیادہ۔ تے اس تو بعد ایک ہے جناب آخری امب بھی تساں کی دسنے آں۔ اچھا، عظیم والا۔ ٹھیک۔ عظیم والا، ترے قسماں دسنے جی، عظیم والا، اس تو بعد لنگڑا اور سندھڑی۔ جی۔ باقی جناب لاسٹ پر تساں آئے سی، ایک دفعہ پھر تساں کی تھوم نا ویو کراساں۔ اے لاسٹ پر ماشاءاللہ جناب، اے تھوم چیک کرو۔ تے اس ٹائم پہلے تساں کی اساں دسی چکے ہاں کہ تھوم وی انہاں کول موجود ہے۔ تے تساں اگر تھوم چاہینا تے اس نے واسطے تساں انہاں نے اتھے باغ اچ آئی سکنے ہو۔ اے تھوم ماشاءاللہ انہاں کول موجود ہے۔ اور باقی پیاز پہلے تساں دسیا تے کچھ ادھر انہاں کول پیاز آیا اور باقی یہ بیج ہے پیاز نا۔ اس تو بعد جناب جڑیاں کوئی سبزیاں انہاں کول لائیاں ہوئے نے بھائی ہوراں، او وی تساں کی ویو کرانے آں تے پھر تساں کولوں اجازت گھنساں۔ اے تک ماشاءاللہ جی، اے جڑی مرچ ہے، اے اچار واسطے موزوں ہے، تے تساں ہانڈی وچ استعمال وی کری سکنے ہو۔ ماشاءاللہ اے باغ وچ بڑی خوبصورت پیاری مرچ جناب تساں کی دسنے آں پے، اے تک تساں قریب تو تکنے ہو پے۔ اے جناب اے اچار واسطے وی بہترین ہے اور تساں ہانڈی واسطے وی استعمال کری سکنے ہو۔ اور نال ہی جناب اے بھنڈی وی تکو، تازہ بھنڈی باغ نی، ماشاءاللہ اے وی اتھے دستیاب ہے اس ٹائم باغ وچ۔ ماشاءاللہ تساں کی اساں دسی چکے ہاں کہ جناب تساں کی تازہ سبزی اتھوں ملسی ہے۔ اے جناب اے دو چیزاں تساں دسنے آں پے۔ اس نال مزید جناب تساں کی پیاز نے حوالے نال اور دیگر چیزاں وی دسیاں۔ ماشاءاللہ جناب، تساں کی دسیا کہ اج اساں موجود ساں چوہدری تاج صاحب نے اتھے باغ اچ، تے اس ٹائم ماشاءاللہ کافی زیادہ گرمی ہے اور پورا باغ پھرنے تو بعد تساں تکنے ہو پے کہ حالت کافی زیادہ خراب ہوئی جانی ہے جی، کیونکہ باغ کافی بڑا ہے ماشاءاللہ، اور باغ اچ بڑیاں بہترین ماشاءاللہ جی سبزیاں بالکل تیار موجود ہی ہن، اور اچھنے والے دناں وچ ایک ہفتے تساں کی امب وی اتھوں انشاءاللہ تیار ملسی ہے۔ اور باقی جناب تربوزہ، دمانے جڑے او بالکل ماشاءاللہ جی باغ اچ تیار ہن۔ تے تساں کی چیزاں تیار باغ چوں ملسن۔ تساں اچھو جناب اتھے تے باغ چوں تازہ سبزی، تازہ فروٹ گھنی تے جاؤ۔ تے امید کرساں جی اج نی ماڑی یہ کوشش اور ماڑا یہ ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ انشاءاللہ ایک نئی ویڈیو، ایک نئے ولاگ نال تساں نال ہوسی ہے ملاقات۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔